دا مدرسہ احیاء العلوم دا مفتی حیات اللہ مدیر دے دا مدرسہ احیاء العلوم دا دا استاد بلبلے دے دا مدرسہ احیاء العلوم دا زکدا خلے دے نام باندې موسوم دا مدرسہ احیاء العلوم دا کانی جناب صددی گل دے دا مدرسہ احیاء العلوم دا حافظ کامل ہنددی مل دے دا مدرسہ احیاء العلوم دا پتے گلولو حزب دار پر قیوم دا مدرسہ احیاء العلوم دا مدرسہ احیاء العلوم دا استاد د حفظ په مونږان دے دا مدرسہ احیاء العلوم دا زلیږي ستوری د اسمان دے دا مدرسہ احیاء العلوم دا د مولانا افسر علی فضل معصوم دا مدرسہ احیاء العلوم دا مدرسہ احیاء العلوم دا محمد سمین حاجی صاحب ڈیرا دا مدرسہ احیاء العلوم دا خدمت نائب شمیرا دا مدرسہ احیاء العلوم دا لکدا ڈکا دا گلانو پا ہجوم دا مدرسہ احیاء العلوم دا مدرسہ احیاء العلوم دا بخش اللہ عزیز اللہ دا مدرسہ احیاء العلوم دا ظلم دستور کلی زلاهم دا مدرسہ احیاء العلوم دا منورہ دا پلک فدی نجوم دا مدرسہ احیاء العلوم دا مدرسہ احیاء العلوم بلا دیوا درن میری دا مدرسہ احیاء العلوم ہمدارنا دا دیری دا مدرسہ احیاء العلوم دیر اولاد ہر جندیو دا مرحوم دا مدرسہ احیاء العلوم دا مدرسہ احیاء العلوم ہم محبت ورسره وکړئ دا مدرسہ احیاء العلوم مدد نصرت ورسره وکړئ دا مدرسہ احیاء العلوم اخلاص نډکا یاد شوي په دینوم دا مدرسہ احیاء العلوم دا مدرسہ احیاء العلوم د تاج الدین دا وینا دا مدرسہ احیاء العلوم آباد دیوی دای دعا دا مدرسہ احیاء العلوم ہم استائلی پدی کلام منظوم دا مدرسہ احیاء العلوم دا مدرسہ احیاء العلوم چی پچملکی مشورہ دا معلوم دا مدرسہ احیاء العلوم دا مدرسہ احیاء العلوم